بسم الله الرحمن الرحیم. خدای جل جلاله پشتی کو سرپیهاتین حضرت آدم شپیخنبر مرا وحی کر جحمو آدمی ذات را وصا فرمان کر. ای بنی آدم جبوهن عورت خود دادن و خود بخملینن مجور جل شانت لباس تقوای یعنی که هون خوش گناهان بپارزن و خود خیران بخملینن چیتر و خیرتره. اوین ها دلیل و آیتین خودینه هیوی هی هون بفکرن و عبرت بگیرن. ای زاروکین آدم عبرت بگیرن شیطان چوا دی و باوی و خاپاند و بود سبب بیجلبونا دی و باوی و بلا وجی وصا جره در نخه و نخاپینه. شیطان و قابلا خو جیه هون وی نابینن و دبینن. ما شیطان جبوی ایمان خود نانی خستیه یار. دما کافر تشتکی خراب بی ادبی تکن دبیجن ما باو کالین خوصا دیت ام لپی شوپا واندچن شخوا خوده بوی آوای امر مکریه. ای پیغمبر من جوان را ببیجه الله جل جلاله بی ادبی و فحشیات که فرمان ناکه. قی هون تشتی خوده امر نکریه دبیجن هون چه قومه که خرابن خوده راستی و عدالت امرد که. ای زاروکین آدم کنگه هون چون سجده جدل و جان شخودار دعا بکن جیب خوازن جیر شریک چه نکن خوده سر پیشی چوا و چه کربه دیسا هونی وصا وگرن بال خوده و. ای بنی آدم چو وقتی هون هرن مزگفت جلین خوین خوشکل خوب کن بخون وخون لی اسراف نکن بیشک خوده جیه اسراف تکه حزناکه. ای آدمی ذات کیش جوه شخوده بترسه و خوراست بکه جیره نترسه نجی غم. یه دلیل و آیتین خدای خو اینکار بکه و خو مزن بحسبینه او دی ببن جه اهل جهنمه اهتید دائمی بمینن. ای رب مه چوا پشتی توبا باوی ما حضرت آدم و دیا ما حضرت حوا توان بخشاند مجی عفو بکه جگونهین ما ببوره لدجی شیطان و هوگرین شیطان آلیکاریا مبکه پین ما نشمتینه و لدنیا و لآخرت سرکفتن بدمه آمین.